لكن اللي يراه ذو عدة دعوة وقبطان عدة المهر عدة أنا وقبطان أنا قارن أقول دعوة وقبطان مرقاتي يالنا كون دعوة وقبطان اللي قد يقو أنا قارن كمان هاللي كرتان اللي يقولي بي شرعة الإسلام كي قانون كي يميل أي كوبا نانتا هاي منا لما أركو هادي والله أنا وحا أرين كاس لغو تلمامي كارو ما أقان وبحالني ما لديه كارو وحكا لغو تلمامي كارو لما أركو هذا القرآن كاسي القرآن لما ديه كرو وأهين دقاق نما وأهين عدالة دلتكوة دولة نما دلتكوة أمني كان دلتكوة إسلام نما دلتكوة محايا لمرحوم كاسي تضوى دي بيشي سغالات أيو كورد أغو عمد ديان كتريد شو سيدا أنه وان هاي سنو رساس oo riday nin kamida ciidanka taraafikada ee nabadgelyada jidadka sida dadkii deegaanka joogay ay cadeynayaan iyo marqaatiyashii iyo baaristii hay'adaha ku shaqada lahayd meesha tii waxaan geysanay kal dacwadeed ayaan ka furanay maxkamadda ciidamada maadaama ninka dilka geysanay ciidan ahaa waa la xiray قاد الهرجي حبسك ده حيقول درتاي أنت أكدي بحنوي من أهلدي إنك على سنها أنت ونوك دعوة هاي النورا مرحومكو وحنا قال قايب قاتن دو أنتي شيء ويقرش شيء قايب كبيحيان قايب نبلن قادن مدن واقف سنعي وحكو حكتنيك إنو درتاي يوم شادي نيك دبده دو حنوي قدم بيسيق niman kiina la haajoodo ehelada ahaayo aabihi kamid ahaa ninka adeysanaha oo taleefanada dansaday iyo kiiskii oo gal dacwadeedkeenii iyo adeysanihii iyo marqaatiyaasheen midna aan wadana kuwo kale oo xeerarintu u samaysay adeysana horlo anagu waan aqoon marqaatiyaal uu kamid yahay adeysanihii anaga dilka nagu adeysnaa gal dacwada aan keenay ahayn maxkamadda yaloo lagu qaadaya kuwa hel maxkamadda waa tagno dad naga mid ah tagayo ka digay arrinkaas idaacadana waa ka hadalay haddana waxaan maqlaynay nin la xukumay oo leeyahay waxa dil lagu xukumay qasqaastii maxaa xaash faarax ninkaas anagu dembiga u galay dadku diloo kale war uma hayno laakiin maxaa xaash faarax waliyu dembkiisii eheladiisii ninkaas ma yaqaaniin umana haystaan dilkii maxaa xaash faarax يجمع عاش فرح مرقات يالنا ولا يهي كذا الأهل دي إذا سنا أبيه كم دي هين ولا يهي بارسنا ولا يهي أدي كوش قدرة حوح أضل ريا بقى وعن وح لقاعدن كرا هين إن أي ولد تكينو عاسها هي أدي عدالة فريان وإذا كلا ربنا دعوة إني قاعدا وح أضل وح معظو أنا جاو كمان هاللي كرتان اللي يقولي marka de inaga oo kamaan hadli kartaan inaga hadii ciidan dacwad u qabna intana loo dacwo qaado waxa uu kuma lihiin la yiraahdo hata maxkamaddu awood bay u lahayd laakiin in la yiraahdo cidda dacwad u qabtaan cidan ma aha cidan u qabtaan anaga aan ogna dacwo u qabtaan marqaatiyaalna kuwan dacwad u qabna laga dhigo sharciyada islaamka iyo qaanuunka iyo meel ay ku banaan tahay midna lama arko arintaas waxa eedada ah marka hor xeeralinta oo sidaa u dhigto sidigtaa ku samaysa kiiska guddoomiyaha maxkamad darajada koobaad fuuto oo runtii inaan xushmad weyn u haynay ahaa na inta looga digay buu u bareeray inuu hadda go-aan ku qaato kiiskii noocaas ahaa isagoo ay muuqato inuu sidig yahay barkii anagu dadkan ma soo dacweyn xaash faarax anaga anaga dacwadiisa lahayn anaga weli damkiisa ahayn inaga kiiskiisa daba joognay dabaan anagu dacwad u qabin oo eeda noo eedaysnay inuu isagu dilkii noogu eedeeyo kuu noo eedaysnaana uu marqaati ka dhigo oo uu marqaati u qaato hadde wallaahi anugu waxa arrinkaas lagu tilmaami karo ma aqaan waa bahalnimaa la dhihi kara wax kale lagu tilmaami kara lama arko maxamed xaashi faarax innaga ninka aan ku eedaynaynaa ninka lagu xukumo qasaasto lagu xukumay ma بسم الله وكفى السلام الله عليكم مدن ايال اي مروين دا علادة ادونك ميل والبو ادكا جوكتان كسو دوادة ورباهنتين اي كبه هودي Southern Media Corporation حق الهي هنوافجيو
عدك عند جيستين وننكي للدلي أهل كيسي أو إذا عبد تاجن سيدا عن شلة إدين شرحناي إسلا سيدي وشيء جاية يعني ننجر روينا أو ضد مرايا أي على ساقبتي ننكي دلك جيستينا وحوي وحاليري دنبيل ما أهن حدنا لبدرالي حت تانيكي دلك جيستي ومرقاتي لوغد جي مسكين كي جيت كمراي او لربا ان لتوكتو هورتا عدالدة حكومة دا حسن شيخ محمود اي كوحدي سي دمو الجديد ومد صوماليا دا يميشا ساكا عرقتان عبر باكو سبنا داي حاق درادا اي الدلميغا ميشا او غارسي سيهي مركلان كو علين دونا دادكا محكمة دا فردية نوعي دونان هان نقدانو مانتي دولة دا صوماليا مقدشو وحي أبديهين داد إيجاب الدنبيل يالأه أو ماركا يسامعنيه دنبيل كل حجرة مارك هورتا ورابي هدو حاكم نقضو أريقا حقا وهلا يمحيط هاي جوابتو وي عبد هاي إساقو وإن لعنا حق مالي أريقا لكن إساقا لعنا يا مارك ولا ليال أيان دو ويدو حان كهدلني نين اللي يرادو محمد عبد إسلاو أو هي اللي بيئه أو علي بلعت قاعد يرى حسن شيخ محمود وصبرت المامي ودول أولها للربيعين لقى قاتو محكمة أسر حكومتي دم بالشباب أولي هاي دوشة إن لقى سارو نينك مدحتو يدا لقو قبطي إسلامر كان للربيعين لبوبسيو إنتان لأغانين بأ مركا إلاي هادا نينك واتي لقراعي أو كجرو حبرق قدك جلعو أو لجرد لي أو دم بيغان قيرو إنا شباب تهي ورهير دي أنيقا الله هيكا الله إلميغان شاه أكرسناي islaanta ida ee qalan dhigada qubanaaya nag dambi walba loo raadiyo marka walaalayaal way ogihiin kulligood inta aan hadli karin ee tiirka la geeyo inta la jirdilo maasa lagu qabto macnaheedu saxiix ina shabaab tahay qiro haye saxiixa oo markaas ka dib macnaheedu la toogto qiyaas marka ilaahay amarkiisa hadda xaqiya hadlinaaya ninkii dadka laga dilay walaalkiisa wuxuu leeyahay ani walaalkay ninkan miskiinka ah jireerka wadada laga soo qabtay madilin ninkii dilay waa kaasi TikTok ku jira Facebook ku jira oo shaqeysanaya xaq hadii la doonayo ninka dadka naga dilay ehelkiisa wada fariisanayba annaga wada fariisanay ehelkii bay taleefannada naga dansadeen شوطان نيكا مسكين كو سوا قبطي ساسي ليين انيقا امتر جمعي افصوا مالي قانا واد اقبض سان ماي اي محاكو دونو مركا سيدا اوغيد هورتا عدالات دردا صوماليا هيركا اي قارسي سنتا واد اركتان وانا ماشي اوغو در نايد صوماليا هداي سيدا تاي قربي هدان انقو نانا وحاوي امريكا وحاد اكتين شرعيقي لباس قريي وليبا يقول ضد اي كهال لايان فيسبوك غان سو سارني المهي اسكولاتك عنو جا هدو الربا انو قبر نقن كرو هدو الربا انو نقن كرو ويل قبر هداي تاي ويل ويل هدو ياهي قبر ان شرعي غاسي مرايكن كاللقا باس قريي معني واد اكتي وليبا للي ياهي عنو جو والد كيسي لقا لما تشانا ايو هدو ويل ياهي او الربا انو قبر نقضو haddii gabar uu yahay inuu wiil rabo in loo qaliinka marka lagu sameeynaayo waalidkiisii laga la tashan maayo inta maxaa ka sii daran ilmaha inta yar yar yihiin kiniini hadda ka hor la mamnuucay oo macnihii cunuga marka la siiyo hormoonka haduu wiil yahayna shahwada aanu kasoo dhacaynin haduu weynaado hormoonka dilaya haddii gabar ay tahayna markay weynaato caadada aanay u imaaneynin oo markayse macnaheedu naasa aan u soo bixinaynin kiniini noocaas la siinayay waalidkana laga la tashan maayo horta markayse qurbaana dhibkaas jira hadda nuclearna ka daran nuclear haddii la rido waa la dhamaana hal mar la baabaaya safkii loo badnaaba la aadi laakiin mid hadda adduunyada macnaheedu ku soo korodhay xaalkeedu waa aragtaan marka maxaa u la yaabaysay baarlamaanka jinsiga hal meel mariyo iyo shakada waxa way gundheer tahay sabaan aakhir baa lagu jiraa tan ugu daran waxa way cunugaaga
اسكول كآدي وحلا سوسي كنيني هدودي معني أوسن هدو ويلي هينا أوسن قان جارينين هدي جبر أي تهينا أي سن قان جارينين النوع كلا أي نقانا يسعدك وبدل مايو هذا ما فهم يسا اسكول نحجر ونقانا يعنقي إيوه هدي أو ربا إنه النقض عنق جبر هدو ويلي هاي ويل كاجي اسبتالك اللي جينا يو أديك أن لجالات شنينين شرع جاسي مريكنكا قيل هذا كتاجنا ودو جدا هرت الدبدين واسيدا ضل كينا عنو جاجا على الصاق قبل وضد المراية سكول أسعدة بحوي نين شباب أه أيه لجو بدل عيا هرت هذا لجو توجن هرت ضد كي صوماليين مال والبا وأيك جبتين مال والبا مال هرت مال نوفا يوم جرنو هذا ناس صومالي أنا جان إسقارسيني ضل كينا نول أديني وحن ربا مركينا نقدبو نين كان iyadoo sidaan ay arinta u fashilan tahay miskiinka jireerka la soo qabtay lagu bedelayo maxay dano kale yiin qodobkaas aan rabaa inaan hee aan isdulta ku sameeyo kadib iyada isfurfuraysa baash danta laga leeyahay waxa way ninkan falka dilka ageystay la raba in la badbaadiyo مسكين كمعني لو دلايو وحال ربا إن لغو شقيستو شحد الدمو جديد واي وحال ربا إن هبل سود دل اللي يرادو هبل سوقرحي اللي يرادو قربوداد لو استعمالو هدي او ديدي ماغانا صاحب أدوغو بحرايبا دادا او دي شي واكن عبدا انتي انقو هينا وكو توغن اينا هدي كلا صوبانا شقادان قبو شقادان قبو سير لغا دوبو horta macni u jeedada laga leeyahay ninkan la badbaadinayo waa sidaas ninkan hadda idaacadda soo fariistay war qofka la dilay anuu walaal ila yahay waa ehelkaygii war miskiinkan la soo qabtay ma dilin nin kale dilay ninkaasna loo soo qabto taagan horta macni ninkaasi iyo dadka la midka ah dabagal baa lagu sameynaya damu jidid way dabagalay way dili lahaayeen laakiin maadaama media uu yimaaday ma dilayaan hadda balse laakiin way garaacayaan waa la handadi jirdil bay ku samayn doonaan waxay dhihi doonaan waa sida u qorshaysan waa anigu qorshaan ku sheegaya theory iyo way la tahay maahan waxay dhihi doonaan hadalkii aad dhahday ka noqo hadalka si kale u dhig bay u cadaabi doonaan qodobka isaga ahna waa ka gudbaya ninka waa u sheegaa in lagu soo maqan yahay isaga iyo dadka macnaheeda sida hadda hadalka u dhigay xaq u hadlay in la garaaci doono gadaal marka aan ku celiyo nimankan nidaamka damu jidid sidaan la yimaaday ma hadday bilaabeen maya maanta ma bilaabin shalayna ma bilaabin nimanka sidaa samaynaya iyagaa rakaaqaysan nimanka dawladda maanta ah oo xisbiga damu jidid wixii iyaga lagu soo sameeyey ayay hadda samaynayaan iyagaa rakaataysan rakaato xasan sheekh maxamuud maraykanka markuu tegey sirdoonnadu labay u qaybsamaan waddankan warheedhe waa la haystaa horta sidiisaba soomaalida waxaan u sheegaa dalkan ajnabi baa haysta laakiin maanta ma ku dhahayo dal hebel iyo dal hebel iyo dal hebel ku dhimaayo shisheeyaha soomaaliya haysta labay u qaybsan yihiin marka kuwana sirdoonkii hore ee soomaaliya faad yaasiin ma ogtihiin in la sheegay sirdoonka soomaaliya wuxuu gaaray tobanka dal ee afrika lambar one ayuu galay in la dhihi jir ma ogtihiin soomaaliya wuxuu gaaray sirdoonkeeda in adduunyada uu ka adeegto top tenku galay marka qaarna macnihii waxay la shaqaynayeen sirdoonkii top tenka galay ee faad yaasiin uu hogaaminayay caddaan iyo madowba leh qaarna waxa weeye kuwa dalka qalibaayo waaye xamrayba kula joogaan iyagana adeeganayay ismuujinaynin marka waxaan rabaa inaan kuu sheego حسن شيخ محمود سردون نضي فعد ياسين لا شقيناي
أتوسنا في علاذي أي فلنايين أو دن أنت يسون كامبين كسوقلين أو يسون دار شذا كرسي كقبسن يكذب كل ولا صهر دي عجل هذا والله شذي حسن وحال الله شذي هبكي قرن كصومالي وإنكري إنه قبيلات كسيجي مركو الحكومة دي مادي وحال الله شذي هتيل هذا لجلي أباب الكودة وحال الله شذي إكران تهليل فارح ماشى يكون مقنتها يجو مريج جد جدودنا أحيرناي إنه يجو دليل وحال الله شذي حل بانت آمنو إكران تهليل دراديت إن لود دل يدنا ده عبء يا هيد يجاي نكتر سنيد لكن قبر مو جاي هيد وياه سيدوكله قرح يكد عاي قرح كد عاي كي آمن اللي جد دل يكذب أباب الكيسي مركو دعاي سيدوكله لو جود يجود دمان عين بلو إلهي دمات أي الله شدي حسن شيخ محمود قررعنا كسوهري قررعن أي كسوهري مركا الدد كان هدا أدو جيدد مركا روبلي هدا والي حري سومان حمر بوكو حري وطن أنكو شايق حالي حسن شيخ محمود وصوهد لي وحوكو يري روبلو اسبحي اسجي ما هاد سلادو أديكو اسجي العدالو أديكنا اسجي ما هاد وحو يري اسمك جينايو قبيل كيغان دبدا لا غلايا العداله وحو يرو وان اسغين دونا واي سو ديارين روبلنا وابا لخريبا حدا غريو كخريا مركا معني دد كان معني مركي اي حكم كفولايين كامبينك اي كو جيرين وخيابا بدن باي قسين مركي قساين مخا كو كلفي بحر 60 كالا غلي أجنبيك فيريش هذا الشقذان صعطة for example من انتو قف دلو هذا مسكين وضده مرة انتو الله صاقبته إن لجو بدلو أو كي دمبيله على سيد دايو دمبيله لجو سي شقيسته وضد كلا وصل لايو لكن كاسي لكن بنان كنو جي ما داي واي عنو ويل قبر لكوف سنة يوان أرك جرني لكن صوماليا لكن ويل لكوف سنة يو كليها مثلا اللي قلب حايو يجبربا لكن كاسي لكن صومالي لهين جرتمان بنانكو كيما داي لكن ما بدن أو بنان كيما دا تشره أو أين الشقة كل هاي النجا لكن رج السيدة عسل الله وش قي سنة يو أيهين رج لسور ركاتي مالي يلان كاتو سامر رئيس الوزراء محمد حسين روبلي أيان تصالك على سوق هذانا نك هذا حيران سومان محمد حسين روبلي محمد عبد الله يفرماج إنه معارضه وقرب ذا قرب ذا دان سمايو ربيتان إسق كي ما يدي تعايل وتعلا إن فرماج ومعارضه دولة دي وبربريه مية أحيد سؤال شاسا مركو رئيس ويدين إيسا أنا قاكو عدينا هنا مايا محمد حسين روبلي مرنبا من نعبين من النعباء هذا ما كو شيغا ربيتان يا هندسه يا مسكح اساغو اي كاتي ما داينا ما اهين محمد عبد الله الفرماجو يا حكومديسي انو ويرارو ومعارضه لكن هي سندل وكو قصبنا قصب دليل عبد ما كنت صايا روبلي حكومه الدم الجديد تقتيم كدم الجديد على قصور نحصاري سمو عارضة لود الجيو مركز لصو صاري دم الجديد يقع عنتكو هاي روبلي روبلي مركز الدنبي قرشها انفولي بالي رسيدان وحيال قبردان اكران ويالا قليي اولا ربي ان دولة دلقو دميو وقول لبلبيي هدال يلي ويدد ومقانتها يلي ويالي قبردي والا چرچري مركي الدنبي وي فرماجو ان ليه شيو يري قعما مركا لغا حيري وصوبحا مو دي يمرسل با وكيل كرنقضة معني لحدحات فرماجو في اللضا اوغو تقا
عبد قيب ديد يهبر قدير أنه والله كياني قرقور والله كياني مانت أورن جلبها فرماج سوء هايستو هشيس معني أو صحيحي مركو صوبحو إسلام مركي ساعات كدب عبد الرحمن عبد الشكور يوني من كان حسن شيقي مركو لكل مو ننكي وبسبدلي ويفتا سعطبا أو إساقا فيسكي سكو صحيحان مرخار وحادي عجرتي إساقا مرسل فرماجة أي لفديان أي وضا هدلايان مدحتو يلبا آنو كسو بحن إن ورقات دير لصوديقا أو كم عارضا أي فرماجة إساقا قعانتو حقوق مجرين العدالة أي رقان أيو قعانتو أقجرين هدبا باشا وي دير تاي چران چرتا إن دولة دا فرماجة لدوميو مال دير أي كسو بلابطي نم أي دهان قلب دقح متقانان أو أنا لف كتر سنة أقادين أها أيها سنبلولشي إسكو تيما أهين دا مجديد كان أو سردونك جوغي قال كعي إساقو جوغة أيها إساقو قبتين فيريا والا إساقو قبتي ننكي إساقا أها باس بورا لو سميي فرماجة في لدو فردا مؤغة ما أركا يسمعني إيربوركا قرب الضوب إنت الله حري وجيغة لغا حري أيها شريف حسن شريف حسن يو كتر سيهي تيم كدمو جديد حسن شيخ محمود بو إسليين شريف حسن او جوغة بيدابو تكريغينا بيدابو مركاس اي جوغان ايا لو ديبي شريف حسن تلافنا اللو ديري دادكي مركاس دب جوغي سيدا عبد حاشي ايو وكتشوابي واهي هليكوبترا لو قد جيه بيدابو كدبنا ديارت بالاساري ننكي وحا لو قد بيهي ادي سببا يماشي لو قد بين لها بوقي كرنا شواد او قيدين معني نمانك معارض كابلابي نين موادين صوماليات بالا ديبايي فرماجة انتاسو ديبايي عالب غلب داحا معاني لديبايي ارين تاس ايادا كان بينك هادا ادو جيدان كورسيغان لغو فولي مركاسو صوب باللوضي كان بينك اسنو حقو صوب باللوضي مركي فرماجة مدحوينا او النقضي مريحان وي وحاوي معني ما تشارتين باحربي كورسيغا هذه معني دارود وحمتلا يو هوينا وحي دونايين مرصدة ما دونايين إيه وحي دونايين هبر قدر إن يجا رئيس الوزراء لقى ديجو مركب وحال دي دنا هوينا إن كان مرصدة دي دنايين دارود كان وحي دي دنايين ما شرتين كا يوجادين كا قبل لحظة نم إن كان لي رادو معني مرة حانك هرت الدجال كمركز الصواب باللوضي تي مدة مركز عطي ويد دكتي دتكم ما فهم سنين لكن أنا كمركز عن قرال كسمين خيانة ذا السمين أي إن الشرقولة يا هاي قرال كي هاد هو يلا حل قاس عن قري ماشي لقاس وقبطي لكن مركان هاد الفيسبوك سيدا عن أقوم أهين وبصيدان وحكو قريني والله قرمادي سيدي ذي أطلع وهايا وأنا صور دي قدونا هوتيل كمعنيه مركو تجي قال كعيو سيدا الله صور قبطي خيانة ذا لدمع سنا وحاصر دم مرقاتي سنوين كور وحن قري هاد اللايف كان يدي شيء جاي ويسكيني دونتا تاريخ ذا كو قران حلقي قلب الدايح لديبي قرمت دير واي وحاكو صاري فرماجان واكا سور جيد مكا حكومة ديسي وقادة انيك روبو انا مبلغ مبلغ شريف حسن ابا يدبجو لكن فرماجو واكا سور جيد ولقي انيك حدنا قال كعيو وحاد جرتي نين مريحان وحان ديلا بنتلان بنتلان نين مريحان ايالا قبطي مامولكي بنتلان مركاسي جوغي با قبطي نينكي معني السر بالله هيا نينكي وحالا يريها برقدر هلو ديبا هتو قطو يوضا اجيدادا اي تهي هبرقدر اي مريحان ان مدح اللي سوق ليو محايا لفرماجة مدح وينا وايا عيار تاسي وحال ديلا اي مجرتين مركاسي لنكاسي هدنا وحال دعضي دقال ان ورنير اي اقاسي لغفرو نمن ليرا قوم عدل اوغادين اه iyo mareexaanka inay islaayaan dagaalku waxa laga bilaabaa meel yar oo macni wax yar oo dad darisa dhula isku haystaan baalay laakiin dagaalkaas waxa laga soo abaabulay Nairobi Kenya dawladdi markaas joogtay Uhuru Kenyatta oo Ahmed Madobe iyo Sharif Hassan iyo niman kan mucaaradka la socotay Hassan Sheikh Mahmud ayaa ka dambeeyay iyaga abaabulka benzin ku shubay dagaalku waxa jiray xataa mar aan sida u dheereyn farmaajo jooga بلان بلاي عابدوا يهبر قدر إسلايين نين ديقل يمرفلا حتى اللي قد دي لي
شقكم ملاحين هبر قدر إيه مريحان وح أباب ولم كان بين بيهاي قبل الله ضرنا دجال الله إن لجفره بين دجان مركي الدورة شد اللي يري لو ما يلا على قد دجا سهل ما اللوجو سقابه أو لابا بحل بان نظر سأسان كوجو شيء جاي وياي وقصلي وح يصاصعته نين اللي يراد عبد قيب ديت أيها الله ويراري قريسي مركي عبد قيب ديت اللي ويراري وحي أم اللي ينددك فرماجة إنه ويراري ما أنت كاجة البحنا فرماجة حبتك ما أقي ويرارك عبد قيب ديت حسن علي قيري أو مركاسي نمان كان لش قيسان هاي صادق جون نقعان تميديك وها تليها قيبت مركاسي وها أو فرماجة الربي إنه حكم كاللقر ريتو waad ogtahay qeyre markii dambe wal riid doona isagana oo farmaajo khiyaanay in man kaano la shaqeysanay meesha waxa soo galay xataa injineeriiso yaa iska jir marka macni abd qeydid gurigiisa la weeraray islaantii soo masquul ku jirtaa qubaysanayso qaawan saabuun marsana loogu galay masqusha lagu jibi suuliga abd qeydid markaas waxa la rabay guriga hadii lagu arko in lagu dilo hadhowdiina la yiraado farmaajo dilay abd qeydid uu yahay نين ساعدو رير هلولي نين لقران آيوهاي ساعدك تصبح وين ياشا بسكين كدين لدي الوحمان لكن نين لي يقانوه إن لدي لاه سي مشنك اللورد نقاجين كرادتك اللوك عينكرو فرما جاد دي لي لكن مالين تاسيو كبت بادي وارك يا قيستي صادق جون إيوه حسن شيخ محمود يتيم كان أوهوس كوتا إني صادق جون يا حسن يسوتين حد مرقاتي واكتاي أو وحاوي صادق وددو مري مر iyo in jibuuti la isugu tagay hadda gabadhii ismaaciil umar geele lagu raali gareeyay waxa soo dhan silsilad ay ahaayeen musalsal dheer way way abd qaybdiid farmaajo la saaxiibay xariif waha wuxuu ogaaday in weerarka farmaajo uu saaxiib ka ogeyn saaxiib dhow bay noqdeen abd qaybdiid arintaas markuu ogaaday ilaa ay hadda dilba u qoran damu jadiid inay dilaan bay doonayaan nabad iyo nolol maalintaas uu ku biiray markuu xaqiiqada ogaaday dibka dadka sameeynaay ninkii wax yar ogaaday waa la dilaa damu jadiid iyaga ma rabaan sida aamino oo kale haddana cabdiraxmaan cabdishakuur gurigiisa la weeraray cabdiraxmaanka nafsadiisa in la dilaa la rabay weerarka cabdiraxmaan cabdishakuur gurigiisa lagu qaadayo farmaajo wax kama ogeyn weerarka waxaa abaabulay oo qaaday saadiq joon oo taliyaha qaybta buliiska ahaa oo damu jadiid ku xidhnaa baashaan ilaa jabuuti laga soo bahalkaynaayay xukuumadda xasan cali qayre way ogeyd laakiin farmaajo villadaasuu ku jiray hal maruu macnihii jagada u dhiibay ra-iisul wasaaraha ilaamaha taliyaasha shaqadiina watuu yiri farmaajo waxaa lagu yaqaanaa isagu qofka marka hore wuxuu leeyahay ma leeyahay ma ka bixi karaa ha haddii u dhiibo qofkan waxaa weeye uu ku kalsoon yahay isaga shaqadaada waduu dhahay ilaa iyo macnihii hadday uu arko ninkan inuu wax qalibayo la tuso dabeecaddaasuu lahaa isaga sida xasan sheekh maxamuud oo hadda taleefanku ugu hagaaya maahan wax walba inuu isaga macnihi isagoo dhag dhas dhas le ku imaanayo xataa karaanaha u imaanayo ma ahayn waaya dowladnimo cabdiraxmaan cabdishakuur wuu badbaaday uu dhaawacmay farmaajo dhibaatadaasi markuu ogaaday hoos uu xalliyay dhaqaaluu dhiibay kharashuu dhiibay kastuumadaada xataa macnihii soo xisaabsuu yidhi ciyaarta meeshay ka socoto wuu ogaa laakiin waxaas oo dhan farmaajo macnihii in uu isku hayay dowladda faadiyaasiinaa ku caddayn doona markii dambe waay intaas oo qarbudaada mahadsalaan iyo xasan sheekh maxamuud iyo waxaanoo dhanna waa la duubayay ogaada wixii way rekoord garaysan yihiin sirdoonka haya faadiyaasiin gacanta ku haya waa waxa haddaas xasan sheekh uu la yaabay haddana waxaa loo soo gudbay martabadii ugu dambeysay ciidamadii eritrea ayaa loo soo gudbay ciidamada eritrea ayaa muddo kaar laga dhigtay maryo gudguduudan lasoo intaasoo dhan waa campaign maryo gudguduudan la soo qaatay way shaqayn weysay haddana markii dambe rooble ayaa meesha yimaaday rooble intuusan imaanin xasan cali qayraa la damcay in la dilo campaign waa isaga xataa xasan cali qayre
oo jooga galguduud ayaa la damcay in la dilo. Marka la dilo markaas ka dibna dusha loo saariyo maxamed cabdillaahi farmaajo oo la yiraahdo raisul wasaaraha waxa dilay waa ka hawii naciibku qabo farmaajo kursiga loo socday. Laakiin dilkaasi sida aad dhageysateen taliyaha sirdoonka uu sheegay waxa idin sheegay faad yasiin markii dambe nin laptop wata ma ballansantiin ha hadduu ku imaado hal la kulmin imaad salaad iska diid cancel 25 daqiiqo u dhaxeysay uu ku badbaaday ilaahay baa nolol leh xasan cali qayre saas uu ku badbaaday way xasan markii uu baxay roob la yimaaday roble uu toosnaa markii hore markii dambe isaga campaign aanu isticmaalnaa la yiri roble waxaa lagu yiri gabadhaan kharij annagaa kula shaqaynayna meeq meeq may iska jir haddaa diidid gabadhii waa la waayay cirkay isku shareertay roble baaritaankii uu diray gabadhii uu isaga ku maqan tahay masar markuu aaday baaritaankii waa loo keenay codada loo diray saanaan kuugu tabinaya gabadha iyada isagay ku maqan tahay gabadha isagay ku maqan tahay annaga saasaan idin dhahayn muuqaaladeena way yaallaan xundubeeya macnihii la fadhiyay galabtaasaan ku dhahay xundubey oo isdagaaleen baa faruurmay markii dambaan ku dhahay gabarta ma haasay jirtaa markuu dhahay anaa ku waramay madaxweyne galabay ahayd waayahay ikraan markii la waayay xuquuqdeeda in la raadiyaa la isku dayay guddigii amniga ha lagu soo bandhigaa la yidhi ninkii laga sugaayey caddaynta inuu keeno taliyihii nisa ahaa bahasha waxay gaadhay internationally in isagiiba jabuuti turkish airland isagoo saaran lagala dego oo la damco in mayuun la geeyo oo meesha sidii jamaal khushuuqi oo kale loogu jarjaro laakiin ilaahay baa bixiyey warqaddii farmaajo uu soo saaray iyo turkish dowladda turkiga oo tiri diyaaraddayda ii soo celiya hal qof iyadoon ka maqnayn meel laga soo qaadaa la waayay ismaaciil cumar geele marka mishinka uu fulaayo uu ogyahay dalku macnihii uu kasii tegey jabuuti waxay ku akhrisay waxba kama ogeyn xukuumaddeeda cillad diyaaradda cilladaa gashay aa lagu sheekeeyey markii hore intaasi waxay ahayd farmaajo macnihii ee faad yaasiin yuusan imaanin hadduu yimaado guddiga amniga waayo taliyaasha ciidamada guddiga difaaca baarlamaan kulli waa laisu imaanaa meeshaasuu rabay inuu kusoo bandhigo gabadhaas miya ahaa sida hadda sirdoonka u bandhigaya gabadha ra-iisul wasaare hebel ay ku maqan tahay maxamed xuseen rooble mahad salaad alcadaala iyo karataay baa dilay meeshaasi meeshaasay martay maqal iyo muuqaaluu rabay inuu soo bandhigo way ogaadeen marka yuuna soo gaarin markaati ma ka ahaydeen mise riyaan ka hadlayaa xilligaas saasaan uga hadla aniga rooble wuu og yahay rooble shaqadaan isagaana u diray laakiin wuu og yahay rooble ani laakiin hadal aan dhahay baa jira waxaan ku dhahay rooble ha ku dambaabina xilligaasaan idin dhahay war rooble wuu qasban yahay ha ku dambaabina war rooble ha ku dambaabina idin dhahay way haddana gabadhii markii la waayay rooble jilba uu qabsaday kubadda macnihii sidaa ay noqotay doorashadiiyaa la aaday aamino marka waxay ka mid ahay dadkii u dhaqdhaqaaqayay iyadoo damujadiidna ka tirsan laakiin daacad oo murabi ah oo gabadhan xaqeeda raadi ah maalin bay waraysi dhiibtay waxay tiri gabadha taliya faad yaasiin wuxuu igu yiri bay tiri macnihii xerada ha ka bixin marka la weyn doono maqribkii ha ka bixin xerada safaraan aada ee ha ka bixin ayuu yiri taliyuhu bannaankay aaday bannaanka markay aadana waa la waayay ikraan ay dhahday qoftaan maxay bidhaamisay wax dhibaaya damujadiidda hadda taagan qofkii shabaab ay dilaan xataa lagama hadli karo kubadda meeshaasay ka socotay way aamino markay baxaysay iyagaa xaflad u dhigay xafladdaasi xaflad sagooti bay ahayd aakhira aad ay ahayd xataa daayir amiin jeesow oo nabadii nololay u yeereen iyagoo la hadlaya cali guudlaawe madaxweyne aamino un noo soo celi ya haa laakiin sambaloolsho iyo ragaa sii tegay meesha ilaalo dheeri ah ayay dalbatay aamino intay shakisay ani marka su-aalaa idin weydiiyey markii aamino la dilay oo la qarciyey waxaan idin dhahnay aamino
إلى ألا ديري يد البطية إلى ألا دنا سدح بادي بيسي فيلا هرشابيل فيلا معارضك إيه فيلا صوماليا ورنمايو قبرنا يا إلى ألا دسيي ما فيلا هرشابيل سيسي ما فيلا معارضك سيي معارضك مركز وحان وقاني كوفيد 91 أنا كان هذا حكومة الجوغة ده مجديد مسح فيلا صوماليا إلى الذي ديري أهيد باني كان قبل دان مركل إسكوخر حين هذه صوبة إلى هذي شاقة إيجا جوابها صومالي إي شاقة واواي عادفت باكو جرتا ددك وايا قبل دان إكرانا حتى دراد دي دد قال جعل أيا وحي أقب سيدان دد أو حسن إن لو دي لي إنك لحتى مؤقي أو معني هذا قيدين آمينو مركل اللي دي لي ميت كده ولا سو لو في ايربورك لا سو دجي ايربورك markii laga soo dajiyay jinaasa lagu tukanay isla kuwi macni dilkeeda ka dambeeyay xasan sheekh maxamuud ugu horeeyo calanka buluuga gabadhi ilaahay uu naxariistay oo macni ايربورك macni jinaasa lagu la tukanayo way ka soo qayb galeen kamaradu waxay soo qabtay madaxweyne xasan sheekh maxamuud جناسة آمنة أو كقصلاية أنا إن ده هي ساري إن إلى أركتين موجي مالين تقيامها والله يورسنايا وأن كتشوا أبي كرا إلهي بمرقاتك ملائكة مرقاتك إن ده هي سدابة مرق واحد ويدي سدابة قف أتك حنون سنة يصير ميت كيس جناسة أو كنت كنا يصير سد وقصلاية body language ويا gabadhi iyada ahayd wal aniga waa la duugay muddo fara badan hotel la kireeyay mariyo gudgudan la soo qaatay hadaba xaq hadii afka la qabto feeruq qarxaa ma ogtahay roob la xafladii ka soo qayb galay markaa isaga ilaahay wuxuu ka keenay aamino walaashay bay ahayd kuwi dilay waan aqaanaa ma waan ogaa in la dilayo waan ahay ogaa in la dilayo message baa la ii soo diray ana la ii hanjabay ani hadda meeshaan inaan imaado xataa la iima ogoleyn warka wuxuu ku daray anigu waa geeriyooday aakhiraan ka soo tahriibay buu yiri hadda waa idin la joogaa ma ahane mar horaan dhintay mar hore ayaan dhintay roble markuu sidaa ku lahaa ani waa ogaa nin la haysto aha nimankan ayaa haystay ajendana markuu sidaa ku dhahay adiga uu kula dardaarmay macnihii intaan oo dad waa soo dilnay baa lagu yiri saaxiib shaqadan hadda qaban weydid waa maqan tahay baa lagu dhahay marka waxa roble wuxuu yaqiinsaday kaarkii ugu dambeeyay haddii qalbi dhagax uu dawladdii lagu ridi waayey haddii lagu ridi waayey ma arkaysay macnihii qabiilad kale isku diray haddii lagu ridi waayey qeyre oo la dili gaaray haddii lagu ridi waayey ma arkaysay ikraan haddii lagu ridi aamino tallaabada ugu dambeysa ee xukuumaddan lagu qalibaayo maadaama isaga iyo farmaajana markaasi ay isdagaashanayeen sida ummadda loo sheegay isaga ay ku timaad jiirooniga isagu ku yimaaday marka nimankan waxay rabeen sida qorshoodu ah inay roob la dilaan marka roble inay kow kaga siiyaan kadib la yiraahdo farmaajo awalow gacmaha ka xiray awalow rabay ninkan meeluu u maru waayey ikraan horuu u dilay aamino horuu u dilay qalbi dhagax horuu u dhiibay macnihii khayru horuu u riday ninkan ma arkaysa hawiye maba arki karo waa haddana ra-iisul wasaarihii sacadka ahaa reer hilowle ayuu dilay hawiyow maxaa noo dhiman xabadda ay dhawaaqda marka qorshaha sidaasuu ahaa roble inay dili rabaan waxaa diliil u ahaa marka taliyaha niisa markaasi joogay faad yaasiin ayaa digniin dhiibay wuxuu yidhi ra-iisul wasaaraha soomaaliya waa la dili rabaa welina wuu ku daray nin la yidhaahdo abu maahir baa dili rabaa abu maahir kama taqaanaa macnihii
فيري فأد ياسين يتيم كيسي وحي أقادين سردون أدق بي لهايين روب لبا إن لديلي ربو إسلسيدي كوان لو ديلي أول ربي الدولة دا إن لوغو قلبو ودوش اللوغة سارو فرماجو إي حكومة ديسي يا رئيس الوساري هدنا رئيس الوساري نوو عناي هاي إن دنبي قدوش اللوغة ساري ربو ديل كان إسلكوي إنتان دادا ديلي وي أقايين مركا ديقنينو ديبي وحي رئيس الوسارة والا ديلي ربا أبو ماهر ديلي ربا ومركا محمد حسين روبله معني جكديس معني باور با طاير كيس البابك او كجرو قرق ايا طاير باور كو قرحي مالين وحالو يري جكدي عوحو قلي كوشين كوستي سو قلي رئيس الوساري معني وحا قرحي قرح ما اهاني ابو ماهر ما اهاني وحالي ري طاير قرحي واي او باور البابك كو بنجري معقول ما اهنو يري ابو ماهر بابور كطاير كي صفرة كنح راديوري أبو ماهر طاير كو نحق ونكا عنين عادية ماانو جكادو قلا سرير توستيدو قلا شاور كو قلا مسخوشو قلا أبو ماهر نين لقبان كرماءهن معني قنجال كو قلا لاب كيسي افردقو قلا وحو قلا ما أركيس معني قول كايت كراشين كو قلا بابور كو قلا دباد الدنبوسكانو قلا تاير كنفس الديسي ديكسيغ معنيه تاير كنت او نحيسا تيب كمال داري احطا او نحق لو ايقا بارا مركي الدنبي واحوال ببدل واطيق وكان نقاي نالالك هلا ببدلو نالالك هو ببدل غرافوينك هو ببدل دسونت هو ببدل صحمد هو ببدل قرقو جوغي او مايرا كجرة معنيه محالها داهيادة ببدل بستاها ببدل بركنت ببدل هذا ما فهمه إسكابها بدل سروالك بدل شاتك بدل أنا مركز سؤال عن كاني رابل إسلامتي ويري هل إيجا بدل إيا دانا مركز واحد دا إسلام تهدو إسكاب بدلو إسلام لآن ما جوغي كريه مد عصوب هدا يتماد أو لغو دارو إساقو أبو ماهر كعرارايا إسلامتي سي وينيد أو نديد يقانا إس جير برتين أو إس دبعات برتين هدي أبو ماهر با كل لابان درتين إسكاب بدلو تن عصب لو كينايو هدي اي نقطه كورن ابو ماهر قبديس هو زن اوغي بل هدي كل نقطه ابو ماهر تي دليل هدي نقطه كورتن عصب لو كينه ابو ماهر كقبديس هدي نقطه ها واتي دبكاس او كدعي روبلي واد اوغتي وايه محمد حسين روبلي هرت دلكاس وكبد بادي waaso dhan maxaa loola dan lahaa in kursiga lagu fuulo allaah marka nimankan aad u jeedid mahad salaad dhe al adala dhe hasan sheekh mahmud dhe intan ficilaha markay sameeynaayeen dad ajnabiya u diray saasiyela la dhahay hukumka gaaraysan oo rabay dalka in ay he qorshayaashooda shidaalka iyo qeyraadka ay ka fushadaan laakiin qarsoon oo kuufa fadhiya مقالدو دانا أركينين ومعني أدون كورن إساقي ماد ما شوال إساقي الله رأي مركز داد كان شقوين كان مركز يقبان آيين عدايما لقد ديقاي لقان ششايو آي مركز نقول آي عدايما لقد ديقاي محيط آي يغو وحقر بود آي يغو حتى لقل آي يغو وحقر حين آي يغو دد دل آي يغو دد مشيم آي وحي وي كاهستان بوقت آي هادي بري كساب دم مكور إمان كران qorshi waa maya hadduu kori maado rakata loo haysta ma maqashayn Soomaaliya ama Yurub hadda way jirtaa macnaheey gabar ayaa nin la sheekaysanaysa waxay ka duubaysa muqaal hadda wiilashana waa laga duubaa muqaal baa laga duubaya gabadhi oo aan shax darra ah waliyadun billah markaas ka dib iyada loo diraa wuxuu leeyahay ninka Soomaaliyu joogad salaahan saaxiibay $500 ii soo dir ma haye waa soo dhiga waligeed waa la biilana xataa iyadoo nin qabta iyadoo nin qaba ayaa la biilana haye ma soo dhigaahe baad rakata allah ma hadli karto wax ma sheegi karto hoosa loo haysta macni dadkan aad u jeedid wiilkan hadda miskiinka jidka laga soo qabanayay ninkii dilay lagu bedelayo kan dilay rakata loo qabsana waxa la leeyahay dilal fuli
هدودي هدو كوري مادو توغشا تايم هاي لقفة ديشوت نمان مركا نمان شقدان قبانا ايا الدولة دلقو شيغا يدمو جديد نمان وضا ركاتا يسان واي مركا حسن شيخ محمود مركا يتيم كيسي هدي نمان اجنبية شقوين كاسي ادرين او مقالة اي عدد اي كهيان سيدا ايقو شقايسان ايان حسن هدو حمود ديدي كراوة مايا انت فيرمين سان يال كل لك مركو سينا ايو والله يستعدد كان مكهور ايمان كران عكسي قيدا فاد ياسين اساقونا معنى سردونو لا شقايسان اي مادام التوب 10 اي نقطي هيد سردونك صوماليا سردونا دي لا شقايسان اي ايا رقان شقادة يكو جرين اي وده وده اقا ايان مركا يعني سردونا دا كوان مركا يوحكا دوبان ايان كواسي اي سردونا كو درسة اي كده حديكتين مقالة دي مركا وي هايستان مركا كوان وح ركاتين ايو دمو جديد ايو مركا لركاتين ايو كوان اجنبي جاي ركاتين ايو اسلا كوو سردونا فادياسين اي لهايان كو نحجرا او وحي ماركا يسي او قد بي او شقين ايو والدولة دي واوين نوع والبئس وجره مركه وي اوغيين حسن شيخ محمود مركه فؤاد ياسين هل اريبا جره او يري هدا حسوستان وحا ان هينو هدا وحا ان سو دايو يري 110 ما حد صلاه دلك دبكاس او غيس وحبدن او شيغ وحا ان هينو يري هدي ان سو داينو سوماليا لوغ ودا نولان ماي ما دحاي مس ما دي waxa aan hayno yiri oo cadeyn aan u hayno kiisaskii dhacay iyo halaagii Soomaaliya ka dhacay hadaan soo dayno Soomaaliya ma lagu wada noolaanayo yiri hadalkaas isaga ah wuxuu marqaati ka yahay ma arkaysay macnihi in dadkan rakaato lagu haystay laguna haysto iyaguna sidii lagu haystay ay u dhaqmaayaan 10 loo yiriyo waa intaasi hadaan ka gudbo hal ereyaan ku sheega marumaysane ninka la yiraado maxamed abdullahi farmaajo ayaa la damcay in la rakaateeyo hadaan ku dhahmo ogolaane ragaan damul jadiid ajnabigi rakaateeyay farmaajo wadani meelaha la soo istaagay farmaajaba la damcay in la rakaateeyo oo wixii aan rabno saxiix la yiraado in la isku dayo ma ogtiin ما أجدين لكن أنا هذا وحيد كذا شيء جاي لكن مرة ما يستراحوا فرماجو مركي وضنيات ولا سو استاجي أجنبي الكه أو كجري سيد بروفيسور تواري أولي جاي مركي هرو حوير أجنبي أنت الناقر نيف نفسن جرين سفيرة أبو تلين جرين دل لكن هذا الكمالة الكيب على تري مركو لي بروفيسور تواري وضنيات دا أولي ما دي فرماجو أنا معارض بانكوها تي يدا هيد يدا لقى دولايو farmaajo wala weeraray isaga kaliya ma qoyskiisi wala weeraray laakiin sida loo weeraray aniga hadda ma ku sheegay hubal dibadda inay tahay wala weeraray gabadhiis han noqoto wiilkiis han noqdo xaaskiis han noqoto macnihi sifo loo rakaatayn kara loo weeraray oo sida nimankan loo rakaateeyay oo macnaheedu hebel dil waxaas lay waxaas sameey farmaajo markuu joogay marka dad badan lama dilin xukunka wax badan lama dilin waxa la dilay dhowr qof oo aan u maleeyna oo laakiin nafsadooda iyagoo hotel ka dagaalamaya oo dad laayay la soo qabtay oo cad saan u maleeynaa dadka wal xukumaay xabsi ku haynaay hatta Abbas Siraji wasiirkiisa ki dilay waa la hayay maxaa dadkan loo dili waayay meeshaan qashin inuu ku jiro ogaa hukunkan hadda socda macnaheedu inta qof la soo qabto qof lagu bedelo oo ma arkaysa miskiina ki dambiilaha ah lagu shaqeysto marna shabaab loo dirsado marna xasaanad lagu soo xareeyo oo macnaheedu qaraxyadan la soo gelinayo oo ma arkaysa anaga life ka aan ka sheegayne hoobiyashii la tuuri jiray kulli nimanka xalana joogay way ogaayeen لكن إيجا إسكو دحجرة كوانا ويحاوي كوو داعات أو
أها سردون كوري فعد ياسين لشقيسنا يي كوانا وحي أهايين كوان ما أركي سيمعنيه كوان كوشقيسنا يي أدالك قليبات اللغبي ساسي إسي قجرين الله لمركا فيريا حسن علي غيري كو حكومة دان ودرهدين آيدين هادانا مركي الدنبي إساق النفس ديس إلا الدلو أو معني دولة اللي قد دميو كرسيك اللي قبصة دال لدمعي غيرا هدو بحي هادانا روب لها نفس ديسي أيال لا استعمالي هادانا شقوين كي إكران إيو هاداي شقين وايين دولة دي دميو ويدي هادانا إسال روب لي إلا الدلال لدمعي حكم اللي قد قارو وحان سيداسي سلسلات وهايين إراي مركة فاد ياسين وشاقي أيام كسو قبقبين آيان فاد ياسين وحو كويري ورئيسك مركو بحيناي وحان أطلن وان لو ذاقو يري مدحوينا صوماليا قدوميها بارلمان كان وكلو ذاقي أنا لكن وحان كوشا وكلو ذاقي ما هني مرسل ينك اللي يرادو فرماجو يلفت قرين بقول كي بقول وحين نمان كان يكسوك نايين ووغا ووشاق فاد ياسين فرتو كساري that's why لفت قرين أولها رئيس الوسارها إسبارو نوديكتي دادك حل دباني ماذا باي نبال لو دي داي داد الأخرية أهايين أول قندراسية دي شقوين كود اللي أغا ليس كمان ريبين داد دالك قلب هاي أيه أهايين الأغا دي ومعني اللي أغي هاي كلاشان دي مركا إسبارا أنا اللباطن سنة جران دي دي كنتن سنة أنا جران مؤقلانا مركو كلها he has already known marka ereyga aan rabo inaan umada u sheego faad yasiin waraysigiisa aan maanta ka baranayno waxa weey madaxu waxa lagu yiri hadii intaan nimankan ay sameeynaayeen oo ikraan la dilayay waxaan oo dhan dhacay oo intaan hoobiyo u ridaayay mahad salaad xasanad isagoo ku gabanay dalka uu qalibay maxaad u sheegi weyday baa laga taliyay sirdoonka taay maxaad hore ugu sheegi weyday wuxuu yiri xaaladda inay ka sii dartaan diideynay maadaama dadku ay xamaasad sanaayeen يا مدحوين فرماجو وحو اسكو ديو يرسي رنطا سميينا انو اسكو حكمايو هيا دا الدولة اي سن كلا دادان ان يدو اللي ربي ان عيدا كلا داديو ان هيا دا الدولة دل كلا داديو دل كفوضة اي قسل قليو سي دولة نمدا سور كأن ماشا وقال دماني مدحوين وحو حكمايو يري وكو قولي استي اريقا سي وحو لي سي حماسدو وحو اسكو هايي بوري وكود دادالا إنو اسكو هايو هاي داد دولد لكن اوغو دب بدن باو كشدنا فيلا صوماليا مركاس مركا يدو معني حماس كاس وجر هدان انتان سو استاغنو آن دهنو اكران تهالي الوحاد دلي روبل مهات صلاة معني العدالة هدان دهنو وحاوي معنى بدن مسا مينينين او حماسات دي باسي بدن لهاي سو مجيدان ها يغا تلاد هاي معارض كيبي ساريهين أيوم بان الله دير هاي حالدنا ويكسي داري لاي مركسي أيسان حالد وقدرين ومد الصومالية لما داقي كارور ويسود جيدان سيدي هو رمه وح بدنا ويقان دونان وح بدنا ويسبدلي دونان لكن فاد ياسين وحو يري حد وحان وشيغينا حد يتاقان تاي بوري إن لقول حساب طبو وايو حد حساند ما هايو يري روبلي حساند ما هايو يري نكال يرادو العدالة إلا نحل دبان هدو سنة هاي نقف ولا دعوين كرا حسانات ما هيو يرمها الصلاة دستور كو عقرا يا قف كهدي يحل لبان نقضه وسير أمبور كو درسن كرا لكن ما نقن كرا طليع عيدا هدو طليع عيدا نقضه حسانات دي ويكبرتي مركا وقت يقول لقول حساب تمي لها هدا لجوغا بو يري فانا ان لقول حساب تمي بو يري محكمة دن لسوة تاقا مرنا هاي بس مردهين مركا ومد الصومالية دو حان ربا انا شاقو عشر كو أدقي هاي وحان دعاية حسن شيخ محمود قصبا سندوليسن صاحب بدل الله شقينا قرح يد مجال هذا سوق كل وي سندوليسين حق بي أركاتي سين سيد يجو أي أركاتي سين بي وشقينا يعني ما نكوى عن كران إلا إلى سكهر اللي هي ماني ما بلي عن كران بقى مركا حسن عجل دي ولا صوت سي ولا صوت في وصوف في رصدي هذا إبحي إبحي نول بده بده إذا كبر نانكا أي تاجتها قد كأي بيع وسوق عليه روبلي حد وحو كحيران يهي مقال هذا مقدشو العدالة ولا سوغايا ما هاد صلاة وحو يرى قبيل كيجي أيان دبادة لقلايا قبيل هدو الدفاعي كرانا كل وان اجوغنا وان أركينا
هدي وان وان لقول دم ينا وان أركينا هدان لقول دم ينا وان أركينا هل منا إيجا قر جيس كأفريكا إرجعي بيسوم مع عابين وكيل عيدا مذا إثيوبيا إكينيا كل يوحي معني جيس كأفريكا إسكحيران هشيس كاس كجرا بقالة إلا يسين كدرب إيمان دونان قطب كاس السجا هاست على جحريقي هدي إلهي ما يأنو دين مركب ولا ليال ضدك ورئسن وردلال كان صعدا عدالة دردان صعدا ضد كان أنت وضد الله جس وقبته ضد كان كلام معني محيط هاي معني قف بلدوين قرحي إن تكد لوجوي إمارات لودرو محيط هاي مركب إسوي دين يستأذجا يا عيار تلك عسيك صعدا بل يريسون الدب يقول نقو مركب ولا ليال ما أنت وحان إدين هينا معني عشر أذكبان إدين هيني وحان إدين هينا معني نمنكي رير بنادريغا أها أو حقوق دو دو داية أو دهاية أنغانا كراس بان نغا مقن أو ماركيس كراس تينان أباهن هاي أيا ماركيس يغن معني يغن هدلايا كواسان إدين لو داقينا كدبنا وان إدين سلامينا عدالدو هاوارتو سوماليو هبرا ربتو بإذن الله باري وايا بل أدغي سنو رير حمر أو يغن شر قبنايا بسم الله الرحمن الرحيم مانتا وحان لي ومعي أفرت أضير الحمر إي المهود إي هاوين كود وحان مانتا لي ومعي إنان وحسو أغادي أن إديسو قديو وحان لغا مكان حديد إذنك أغين وأنيسو أغادي إنان نيسو قديو حديد أتهين أضياش دبرويني بندبو شانشيو مورشة أفرت أبي إيه أبروهات إيه إلمهات واما هاتسنتهين واما هاتسنتهين بخل كيما بخل واما هاتسنتهين إيه درس كودة ولده قدر وحاني شالا وحاد جرتا أولوك حخانا غمخن حقين إناس نغمخناه شب مكدي كرنا شب مكدي كرنا شاس درتات إلى حقينا أنهلنا واجب دستوري إهواي واجب دستوري واي يا حقنا ومخان واي هذا واي ماشا سؤالا سوغلين سؤالا سوغلين سو يا حقنا ومخان يهين ماذا حقنا غمقل وحانا غمقل مورشا حاكا مقل أفر كرسي دوروين وحاكا مقل أفر كرسي شانشي وحاكا مقل أفر كرسي بلوو أفر كرسي عيار ليا أفر كرسي إلسنا المخنادة مكو آموسينا واما هاتسنتهين واما هاتسنتهين مركا إلا فهل نواي إلا وحا نغا مقل أو أغانا واي تاس وحانو سهل أو نو سخري أو قير ألاسية أو رياشة تيمة عطنالك تيمة قدود يالك هبر قرر هور جيرير خير الناسية وحي نوشيغن وحي أولوغن المخنين ونوشيغن وحي إيكا كمخنين بشيغن وحي أولوغن المخنين ونوشيغن ساس درتينا أنيقا فرينا قد بيوان ديري فريتي مركين ديري جواب هدو حوالي شير جرائدا قبيينا ده شيركي جرائدا هدو أفادينا با واكفينا أملينا مركو حوالي كسون بلاو أضيغا لدهاي موسى بيهي أشاني أو غير حوينز وترحيلي أفر كرسيان كلينا من كان داني لدهاي داني فوسو أسين أفر كرسيان كلينا خور خور هامان أفر كرسيان كلينا قود لاب قبيليست أفر كرسيان كلينا معنى إيكليسي سيان مركو إنكا داد نول منيو داد نول منيو بنا آدم منيو إن آدم لم عمل إن أولان حكم أولانيو خير الله سيئ هذا الكاس نوحاده فيز الوزارة واريكو خير الله سيئ وسنك هاينا كم فيز الوزارة واريكو وانك هاينا خير الله سيئ حد أغدام بيل وحن ربا أغدام بيلتي وحن ربا ونوك حدي صومالي نهي حق لنا حد سيدا أو هاي سنو لفت قرين كراستين سي او هاي سنو
حقيقة سيدة أو هاي سنة إن القوان كهلنا إمبرتلتي واي إمبرتلتي واي آه دكتور نما ملسكيه واي قبيل نما قبيل ليست نما ملسكيه لا قبيلة قبيلة ذي إسكوسير ونقم عنها على عشان دي بالعضل ما هي مهو ساسي نو يلا مهو مركا حدو حان كسودة بيها هو يوينكا قدومية هو يوينكا كسودة بيها إيغانا قطبر ماشي أنا وسي ودو هذه إلهي رضي قدامي وصولة باكتا السلام عليكم وحال آمتك سلامة انكستو هو يوينك الصوماليات أدوك بنادر أمهي هو يوينك بنادر وحال يا بويا ننكا مني لقدهايو أدو هو يموس بيحي أنكستو كلامهي وأمدي أفر حمر إشنقاني ما تميها أسكوكيني كي تكان قدل هاي أنتسكيني كي أصوخ فتي ميها أسكوكيني أد مني موالتي أمد إلهي مركيسو أروري ياسد موسى بيحي أكتز محا كوجرا إنباني علول بيه محا أكتز كوجرا كل سي كوجر مشاير كورتا قول خول محا كوجرا قول ساك قوضي أس يا محا كوجرا ميلا هاس قود لابن محا كوجرا كرسي ضد قولينا هو سا أفر كرسي منين كان مسك جوكتزو ضد منين كرسو دمي أفر حمل إشنغاني لغن معي أفر سا الدوني آخر إشنغيس لغن معي أو من كاري إن الجوت دي بيعي أو إن سقط مير أو معنى أنا قعد أمان إيه كنا مساكين تام على قمي عمل أو أمر كاري هو يوم هاد صلاة ميتكس أمان تجاوز كاسو عند إبي يدوب الله فيه وحمار تا إني أو أدوي تام قد سكسو أو كورس قد كجلعو إني نلو أروري من كاينا فرقنا أو نكاد جد قد جلعو طور مؤهين إلهي تعبس أم الدا قد سكوكي نيسد مالين كستو مريس يصير كرسي أنت كلانا هي كرسي أنت كلانا هي إسكناف ميهم كرسي أنت كلانا هي ماله راس كاني وقباب سنة واحد أو باه ما هي ماذا سومالي مجلسه لفت جرين الله نحريس على الدوي إمت آخر الله سيو كرسي وانا أقول يا وانا كهاي سنة كاسلة إلهي أنا وديق واحد كاسلة إلهي واحد ما وديق كوكر أنا صوتي قادم ما ثلاث ما منك نوكينا موالتي قلت جلعوا ما نجيها هذا على هيك على راس خوالهم كجراء ايك عنف ضد ادوني اخر سو مير ايكو حد ايكو هر صدان لهيه دقوشين قوت ميعشو هايا مساجد ايكو جراء مضح نمي ايو حيك شاكها من الجدو سيكو دعان من قول اي فديان ساتي ايك شاكو هو ينقي هذا لطالي والو دارك دلو يا هانكو دعي اني تل دلو لدعو حوال اسلامي دلعونو يا دولة نيمو كرسي عيوب مهدلالة داري كرسي عيوب لو شيكي هوي كاس عمل ماردنا ناس كاين الله نو خبوجيو مردن ومدان على هالالو بيسي او مانتا منن كود اتكسو ودي او ميها اسكو كانتي او مانتا وحكتو هايسد نقاد لهين كرسيك نيد او قلي نيني اذا كانوا عائدين ليهي نين كان مني لقدا كرسي اسكو ورير سيد كود لي ارس اذن ورير نيني يا اقلقيني في عيارة ييها dad oo ii kabo dulka hataa diidooyo oo yar socdintay hada digna maanta socdina tiya kharaxay socdintay ama waa soo diri oo dulkiiba shahaado hooyo dhahooy la ilaaha illallah cidaas yaa ii keenin ku dhahooyo aad dad saas amal aha adeena aad dadta ilaad kursi ka heshid ila ilaahay ka cabsoobe aad dad hala loobaysan aad war kod soo raacusa ilaahay ka cabso shanta waqti tukur masaa'idka seed ku jira أمير أو أفر جاب لفادي بعدي فادي ستدل ملغو صوت كي هاي وقت مين كامل أكل جل تدل أو تسبيح تدل إلهي إسكتوك تد قارت مرد على النصو بي أفر جاب لمن أكتس فريس سو كفريان كسو عباد هذا سيئك هنا بقيسة مين كاي مسائك كهذا إلهي أخذ تصد بسم الله الرحمن الرحيم هرت الحواري هرت بين آدم وقدوما ما أنت أني وحق ملينا إلا معركة أرزاق الدين ومعركة أني بيردري الدنيا أني بيردري راني هذا ودعي كرتاخد بين آدم أهل دقوصل أنا راعي دقوصل أنا راعي وحق لهين وحق لهين وحد لهين يا أنا راعي علي راني هذا كست أني لقوي أني الهنقر لإقالي بنا آدم هنغور واي مقتا سي ايك هنغور وقلس أمين ايه قل هنغوري ها أمين ده كافن راعي مرونا ومليها ايه راعي هاد وقوله موسى صود أكتيز موسى بيحي مال لها حقم إيال آدم ومضوه وحقم إيال هدي إلهي كوروني قدوة وحقم إيال معاه أمين مدقني موه هاد ده كافا إدو ميان أمين راعي هادو
ويهي شركة جرائد رير حمر كلي أما بنادري بنادري وحي دهين حقوق دينا أن كل النهاي مصبحي سومالي لان وان أباهنا وحي كالطوة شاقين إن حقوق دود أي أباهيهين إن كهلان بنتلان وي شاقين وحي كالطوة شاقين إن حقوق أي كليهين قلمودك استيت قرقار إيو وحي دهين حقوق دينا أن لغسيو marka kuraas bay sheegteen guudlaawe waxay dhayn 4 kursi baan ku leenahay Soomaaliland 4 kursi baan ku leenahay Puntland 4 kursi Galmudug 4 kursi lafta garan kursiga aan ku lahayn waa ka helnay dhayn marka macnihii hadda iyaga is khilaafay he iyaga waxay macdoodi anaga macnihii waxay leeyeen islaantiya waxay dhaada dhibna gelinin meeshan mahad salaad baa jooga godki jilcu baa is geynaya godki jilcu tabar uma hayno islaamiyi baa sida leh macnihii banaadiriga وحوي أضياشين وحيلين حقوق دينا ربنا مع ذي يجب حقوق يخادينا يان أنا جنا حقوق دينا محل نودي دن إن كرت سنو بنتلان سماليلان يو جلمودك يهير شبل مرك كلي ما أرك يس معنيه وحي كل ما توان أرك إنا بيلب بدن بسوا حد دونا جرروين عشر جرائد قبل دونتا أنا جمر وال معنيه شركة جرائد نواني دي لسه عتين دونا وحاشر جرائد قبل دونا مدبان وحاشر جرائد قبل دونا ماركيس بيلا بدن وهذا قرصون ومعني كراس كدونا هي قبل لفر بدن سيدا سومالي لان سيدا بنتي لان سيدا جلمودك سيدا هيرشابيل وان دوري نادي وقتي كما ماركيس وإلهي نجارسيو تردارن كنا مركو حوي مدحل الصومالية جوك توي قصبنت هاي ومد الصومالية ده يهلاج إذا كل عاية معني ووح أبابولن وجادة أدي قاسي هدي ما أنت لو سوقبته وحاوي ورقدة قالينك كدوك هل الدلي ما ديدي كر حسن شيخ محمود ويقسبي نمان كماشة جوغا نمان ركعتي سن ويسيدي وشقين ايين بيدونيان سيدي ايقا لو وشقي سن اي ان اديقنا ايكو وشقي استان مسكين مودادة مراي ويل ايه قبر بوالا سوقبا دنبي باد دوش لغا ساري كي دنبي قا قلينا وحاوي والا سيد دين نو شقي بالي دات سو دل دات سو قرحي هدو ديدين وحاوي صاحب دل باتهاي عدي ما سان كو هينا ساسي وشقينا هين جنري ريسا وإلهي هون حريست ها وحكا لو مدلين تيم كانا كدن بي دردارن كان مركو حاوي عمل كان إلهي درتي سو قبو محايا لميت كادو عمل فليسا درادي اي بي واركا يا سهيدنا بطسو سفر كو اوديري هاي حمول كان اسكيري كابد الله فولي دونا ميت ادقويا وان اذا كرها لقرينا يا عشر كاين واتكا مانتي لكن وعشر حقيقة كل سن او سياسة الصومالية حقيقة ده طابنا يو هاد أنا تضوب بلوت كذب ده مركز التيم كي حكومة ده يمادي كرسي كان لي جاسي نب كاسي دار أسوأ جلي في المانتي وحي سمينا أيان أدنى لا تصي آخره هرتيد آخرة قف قف وحي سمينا أي لا صهر نجا وحي إنكري وحي كلبا إلهي هرتيسي لكن وحك معني الله يابلي الدنيا دنا إن دم بيجي أجشي كي آخره كسوجا إن الدنيا كان لقو صهر نجا تاس يدنا وعجيب مقال كان مقال كحيد كور هدينا لك لقاطو خديجة محمد ديري وحن رجينا يا بيضا بي كدكتي وحاوي الرئيس الوزراء عسوما عوضة وحاوي ساقالي يطبان كي بلوب بلنسي هاي ديسمبر سنة قردي أفراد بيضا بو وان أركينا إيدنا إن شاء الله تعالى موقال كان موقال كحيدة كور هدينا لك لقاتنا بلانتين وحاوي إنان كوكولانا حاوت كي نبي محمد عليه السلام والله ليال إذا ما ليتشانة الفردوسي